सर मुतालक न दे यो शख्स सर मुतालक न दे बल्कि दा दिन चिरे दा खो आम दे नो अल्लाह पाक मेहरबान फरमाई वमन ताब माका दाना महबूबा चुदा पैगाम सिर्फ ताला दे बल्कि ता सर चा ईमान रावड़ दे अगी तुम वे फस्तकिम कमा उमिरता वमन ताब माका उसकी दी इस्तिकामत की दन्ना गुपवो कनो खबर अग्रानी के दे इस्तिकामत के दन्ना गुपवो ब्या मसला मुश्किल कीगी जमन असातिज़ो जुम मशाइख मंगते यो कौल पेश की अगद अल्लामा इब्न क़य्यिम दे कि अल इस्तिकामत मा हुआ सही इस्तिकामत शे सदे असने गुतरेगा टेशन च बिल्कुल खुद मजेना कमा वदाबु बाज़िन्नास यक़ूमुना इला आखिरिही फस्तकिम कमा उमिरता ने गुदरेगा दामनदा चुगोरे उन खुदी अल्लाह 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 वाच कुरान पोई सड़े कना नाशना पोई अनु के जदा से खफकी खबर फतवी बनन सबा फतवा डेर दर लगी हो के जदा से फस्तकिम कमा उमिरता इस्तिकामत सतवई बिल्कुल ने गुदरेदल नदी पखपी की हरकत राशि नदी पलास की हरकत राशि नदी पर सट की हरकत राशि नदी पर स्तुर्ग की हरकत राशि स्तरगी पयो सिमत बराबरी लासुना बिल्कुल पयो सिमत बराबर अखपी पयो सिमत बराबर फस्तकिम जुख्त दरेगा संगा जुख्त दरेगा संगा जुख्त दरेगम न पखपी की हरकत हुई यो ख्वा बल ख्वा खोएगी न पलास की हुई न पस्तुर्गू की नो कि दा इस्तिकामत मालूमुल ख्वाड़ी नो कुरान गुआवरा या अय्युहल्लज़ीना आमनू उदखुलू फिस्सिल्मि काफ़ा या अय्युहल्लज़ीना आमनू उदखुलू फिस्सिल्मि काफ़ा इस्लाम कबूल करे इस्लाम अहकाम के वर दाखिल शे जी सिंगा दाखिल शू सी सिंग दाखिल शू काफ़तन पूरा पूरा दाखिल शे जी पूरा सिंग दाखिल शू कल्बन व कालिबन ज़्र अपज़ाहिर कल्बन व कालिबन आजी बातिनी तौर सरा जी ज़ाहिरी तौर सरा सिंगा जी उदखुलू फिस्सिल्मि काफ़तन शख्पीद इस्लाम की दन नहीं दाना चिलासो दिबारवी न लासुम दन नवी ज़ुरत हम दन नवी दिमाग दी हम दन नवी स्तरगी हम दन नवी जुबान दी हम दन नवी औ कल चित पूरा न पूरा इस्लाम के दाखिल शुई अकीदतन दाखिल शुई अमलन दाखिल शुई हाँ जी इबादतन दाखिल शुई मुआमलतन दाखिल शुई अखलाकन दाखिल शुई चिकल तो दाखिल शुई ब्या तो गोरा चेदा हक मजहब या सिंगरा ब्या हदीस शांत मकाम काम और शीशे उली का और आगे शीशे तो उधरेगा और चिज़ाका तामुल ईमानी मन रज़िय बिल्लाहि रब्बन व बिल इस्लामी दीनन व बि मुहम्मदिन नबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी तवई ज़ाका वागस्ता मज़ा इस्लाम मज़ा वागस्ता रज़िय बिल्लाहि रब्बा
چې ربي حاجت روا منلې بل چاته حاجت رواني ویلي اسلام یخپل دین و مذهب و منشور منلې بل سیشه د انسان د لاس قانون هغې ته مذهب نه وي هغې ته دستور نه وي دستور و مذهب صرف هغې پروګرام ته وي چې بره نه راغلي محمد بیان کړي صلی الله علیه وسلم تاسو ده که نه ادخلوا فی السلم کافة او کله چې ته دې کې دننه شې نو ذاقه زیمانکم ذاق طعم الایمان واغسته مزه د ایمان ځکه چې مزه خو څوک څوک اخلي که نه خوند و مزه چا ته نصیب کیږي ډوډۍ خوري نو یو ځوان هم خوري یو بوډا هم خوري چا غاښونه نی په خوله کړي دواړه خوري یو یې په مزې خوري یو اسې دلی مزه چا واغستا ځوان واغستا د چا واغسته سیزي د روټۍ نور بس دمره بس پرېږوله ذاقه طعم الایمانی واغست خوند ایمان چا واغست من اغزوان رضی بالله ربا وبالاسلام دینا وبمحمد نبیا ادخلوا فی السلم کافة دغې ته وایي چې دا کافه یو ترجمه یو عالم کړې ده او ډیره د خوند نه ډکه یې کړې ده هغې خبرې ماله خوند را کړی دی او چې ماله کومه خبره خوند راکړي نو د خوند خبره تا ته هم پیش کوم هغه د خوند خبره یو بزرګ لیکلې ده او ډیره مزېداره لیکل ده وی د کافه یو توجیه زه ویم چې داسې شي نو ښه ده ادخلوا فی السلم کافة چشم بند گوش بند لب بند گرنیابی سر حق بر منبع خند هم دا کافی ترجمه مشوا هم دا ذاق مزیدار ترجمه مشوا چشم بند چشم ترگو تویم چشم بند گوش بند لب بند اس اغیوی بند نو که زلک ستاسو دا عوام سمجھ دے پاریم چشم بند ترگی کا دا قانون رب پابند گوش بند وگنے کا دا قانون رب پابند لب بند جبا کا دا قانون رب پابند او چشویت پابند قرآن و سنت او چشویت دا قرآن و سنت پابند نو اس راشا عالم وی گرنیابی سر حق بر منبع خند اس کی چرتتا تا راز رموز نکات اسرار مزی خبری اس کی درت ملاو نشی بیا زما خبر اسی اگنا او خاندرا سر ہوئی او چشم بند گوش بند لب بند گرنیابی سر حق بر منبع خند فاستمسک بالذی اوحی الیکا قرآن شاہ حدیث محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شو بغیر دا حدیثنا قرآن حل کی گینا کہ تو اچھی اقیم الصلاة مزکوئے پا پابندے سرا سنگ مزکوئے شروع سنگ حکوم قیام سمر حکوم رکوع سنگ حکوم آجی سجدہ سنگ حکوم قائدہ سنگ حکوم سار سو رکات حکوم ماسپخین سو حکوم مازگر و ماقام ماتن سمر حکوم بابا اقیم الصلاة بانی عمل بید حدیث مصطفیٰ نہ ملاوی گی ذکر اقبال وی
تو وای وای خبره ډیره مزیدار ده او چې مزیدار وي نو د هر چا خبره پیش کولی شي کولی شي که نه شي کولی حاجی پیش کولی شي بابا دلیل درته ښیمه وایي صدقه وانه کذوب ها حدیث دی که نه صدقة الفطر مبارک نبی پاک وی چې صدقه وانه کذوب سمانه شو خبره رښتیا کړې ده اوس زما معنی یاد کړه خبره خو رښتیا کړې ده خو په حقیقت کې د دروغ بوری ده کذوب دی که نه شیطان نو هغه اقبال وی ناشنا جمله ده او ډیره ناشنا ده هغه وی بمصطفى برسا دا ومن تاب معك معنی شوقا یوازې به په خپله نه ځې ځان سو به خپل آل و عیال بیایې یاران دوستان ملګري به بیایې وی بمصطفى برسا خویشرا زم چې عجیبه جمله ده او چې سړی وزګار یو بار بار وی بمصطفى برسا خویشرا مصطفى صلی اللہ علیہ وسلم تا زانو قام قبیل و رسوا بمصطفى برسا خویشرا مخی جملہ دلیل ناشنا دے بمصطفى برسا خویشرا کی دین ہم اوست دیوان چه سوک فارسی پوئی گی نبی پوشت ماشاءاللہ بمصطفى برسا خویشرا ولی جی کی دین ہم اوست طول دین خود عقیده عقیده دی عقیده ٹھیک شوا اعمال دی عقیدی اخلاق و معاملات دی عقیدی سیرت دے ہم صورت دے سنگا دے سیرت دے ہم صورت دے چونتی باحثیتی یو مسلمان چیزے یو خبر حکما وقت مناسبت سرا دیر خلق دی چخپل صورت دا غیر پو صورت بانی جوڑی او پاگی بانی فخر کئی لیکن یو جملہ درتویم زیم چی دا حدیث کہ پا تسبوی ارے نو خوان بکئی دا حدیث کہ پا تسبوی ارے نو خوان بکئی سنگا بخوان کئی توی ما سرا وَأَحْسَنُ الْحَدِيِ ولی دا حا دا خان دا او چی حا شوا خان دا نو دا حا معلوم شو چی زرکی یخی نو دا پیغمبر پا طریقی یخیگی زکوی وَأَحْسَنُ الْحَدِيِ حَدْيُ محمد صلی اللہ علیہ وسلم یعنی کہ تاسو دا طول ہوئے نخوان بیو کی ہوئے وَأَحْسَنُ الْحَدِيِ حَدْيُ محمد ہوئے طول ہوئے احسن الحدی حدی محمد سنگا مانشوا واو پی ناس سے پسار کی خبر بالکل زان لکڑی دا استقلال تا اشارہ کی زی مانکم پدا سی طریقے او واورے مسلمانانو لفظی او واورے مسلمانانو کہ خستہ طریقہ دا نو اگا طریقہ خود محمد دا کہ خستہ طریقہ دا نو اگا طریقہ دا محمد دا محمد صلی اللہ علیہ وسلم طریقہ سوا عقیدہ کی سجدہ کول چاہتا وا حاجاتو کی دعا لا سوچتول چاہتو رکوع چاہتا وا سجدہ چاہتا وا اللہ کریم مریم توئی یا مریم اقنتی لربکی وسجودی وارکعی مع الراکعین
احسن الهدي هدي واه الله واه او چې بیا داسې وایي چې قرآن وایي لقد كان ناشنا خبره قرآن وایي لام هم پې راوړه قد پې هم راوړه د دې دواړو کار مضبوط وي دا دواړه جمع څه کوي وایي لقد كان لکم لکم او مسلمانانو چې ځان ته مسلمان وایي کلمه وایي چې لا اله الا الله محمد رسول الله اللہ کریم فرمائے چی لقد کان لکم البت تحقیق کانا کانا وا دا ویبا دوام دیکھا نا کانا لکم وا دا ویبا چاد پار بئی لکم کم اوی مسلمانانو تاسو تبئی جی سشے فی رسول اللہ زارشم دی فانا ویشاوا زارشم دی فانا دا فا دمرا فادا چدتی یو سر دا مشرق پہ انتہا دے بلی دا مغرب پہ انتہا دے بلی دا جنوب دے او دا بل دا شمال دے چی فی اس دانوی چی فی عقیدہ دانوی چی فی الصلاة دانوی چی فی الزکاة آجی دانوی چی فی الصوم دانوی چی فی الحج آجی وی فی اللہ دا سبوی چی پا دین دا پیغمبر پا طریقی دا پیغمبر پا دعوت دا پیغمبر پا اخلاق دا پیغمبر پا معاملات دا پیغمبر پا سیرت دا پیغمبر پا صورت دا پیغمبر فی رسول اللہ اسوة حسنہ دے ترجمہ یو بزرگ کرد دیر خدا سنگرہ وفی رسول اللہ مارا اسوة سنتی او استمارا قدوة کستا ترجمہ دا فی رسول اللہ مارا اسوة سنتی او استمارا قدوة ٹیم میں دیر واسطہ اخلاص ہونا فاستمسک بالذی اوحی الیکا اللہ اللہ بس لنڈی لنڈی خبرکم لنڈی لنڈی خبرکم توجہ کا التو فاستمسک بیاراغی بالذی اوحیا کلچ انسان باندی الزامات شروع شی انسان باندی اعتراضات شروع شی نظر پریشان کی گی اللہ تسلی ورکی چی انکا علی صراط مستقیم تخ منگولی خخی کام خلق تا تا مجنون وغیرہ وغیرہ الاخری تا دیر خبر اولی دی دا چی سمرہ اوئی تا تا پرواہ مکوا زکا چی انکا علا صراط مستقیم ستا شان دا سرے چم صراط مستقیم ستا مرکوب دے او تیرا کے بے پدے پونا شمارے بھی ویلا انکا علا صراط مستقیم بے شکا پا صراط مستقیم باندے تگام زن روانی مانت سور پا حق باندے اللہ انکا علا صراط اس ترجمکم وَإِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ وَقُرآن سے بریخی دی او دا قرآن چلے لَذِكْرٌ لَكَ عام معنی دا نصیحت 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 خیستہ ترجمہ دا کہ من شک فقط الاخریہ خبر ہے
यो तर्जुमा कुर्तुबी की अगर डेरा ख्वाखा दा सिंगा व इन्नहु लज़िक्रुल लका ए लशरफुन लका दा कुरान ताद पारा बाइस इज्जत सही दा कुरान ताद पारा बाइस इज्जत मुस्ताक कौम दे पारुम इज्जत आय हाय अल्लाह वही खुद न थे सहाबो सिफत गई खुद न थे जो होरों के राह पर हादी बन गए क्या नजर थी जिसने मुर्दों को मसीहा कर दिया लज़िक्रुल्लाह का वली कौमी का स्ता इज्जत तुम पर कुरान के दे स्ता कौम इज्जत पर कुरान के दे दाद कुरान इज्जत तो गोर माशा अल्लाह अल्लाह जुनको शयूख बांधी अरबहा व खरबहा रहमतुना बेसुला युदरा अव्वलहु वला आखिरहु वला औसतु दास रहमतुना दे पे अल्लाह नाजिल की दाद कुरान बरकात लज़िक्रुल्लाह का वली खुदी बल्टी की तो गोरा फाय न दरावड़े वावे रावड़े जका जुफा कल कल इत्तिसाल बन दलालत की नज़ुई वासौफा तुसअलून या औरज़दा चाय के इम्तिहान अगस्ती की अल्लाह ने पके टोल पास की वाह अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।